عزیز و ارجمند تلویزیونی سیمای شهری پنجکند، اینک برنامه اطلاعاتی پیغام منظور شماست. با مقصد اجرای دستور و سفارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با اشتراک رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده در شهر و دهاتمان معرکه آبادانی و سبز و خرمگردانی با مرام ادامه دارد. در زمینه دستور سفارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده در قلمرو شهر و دهات پنجکند کارهای آبادانی و سازندگی، سبز و خرمگردانی و شیناندن نهال‌های گوناگون با موفقیت ادامه دارد. ساکنان جماعت دهات خلیفه حسن با مقصد سبز و خرمگردانیدن دو طرف راه پنجکند زیبان در این زمینه کارهای معینی را انجام دادند. در معرکه نهالشینانه رئیس شهر عبدالخالق خالقزاده و دیگر مسئولین اشتراک نمودند. ساکنان جماعت دهات خلیفه حسن و آن دهه‌هایی که در دو طرف این قطعه راه پنجکند زیبان قرار دارد تصمیم گرفتند که سال روان در دو طرف این راه و دیگر راه‌های حدود جماعت درختان آرایشی شینانیده برای باز هم آباد و زیبا و سبز و خرمگردانیدن جماعت دهات خلیفه حسن و در مجموع شهر بوستانی پنجکند سهم ارزنده خویش را گذارند. رئیس شهر عبدالخالق خالقزاده با رهبریت جماعت دهات خلیفه حسن، رئیسان محله ها و دیگر متخصصان دستور داد که باید انتخاب نهال ها با توصیه آنهایی که به ساحه کشاورزی علاقمند هستند صورت گیرد و در مد اول پیش از همه نگاهبین سر وقت با آب و آذوقه‌واری تامین کردن نهال ها در مد اول قرار گیرد. رئیس شهر اظهار داشت که سالهای پیش در اکثر منطقه ها، شاهراه ها و راه های بین دهه ها چنین نهال ها شنانیده شدند، ولی از به مسئولیتی مسئولین این نهال ها خوش گیدند و باید سال روان به این کمبودی ها پره خاتمه داده شود. من احمد و مغرورشاه رئیس محله خمیرتپه، امروز ما در راه زیبان شورچه 450 درخت شناندیم. در محله خمیرتپه 40 نفر من در حشر عمومی اشتراک دارم. آینده خدا خواهد با دوام میدیم. در روز شنبه ساکنان محله عزیزآباد شهر پنجکند نیز در حشر آبادانی، تازه سازی و همزمان سبز و خرمگردانی سهم ارزنده خویش را گذاشتند. در اطراف بناهای بلند آشانه محله عزیزآباد با اشتراک رئیس شهر پنجکند یک مقدار نهال‌های آرایشی، گلبوته‌های گوناگون شینانیده شد. موضوع ذکر است که در اطراف و موضع‌هایی که برای ساکنان و کودکان پیش بینی شده است الکی کارهای آبادانی انجام یافته باید ساکنان دیگر بناهای بلند آشانه و محله‌های شهر این تدبیرها را ادامه بخشند. رئیس شهر عبدالخالق خالقزاده با رئیسان محله‌های شهر و دیگر مسئولین از جمله ساکنان شهر بوستانی پنجکند توصیه داد که باید در بهار امساله ما تمام جهد و تلاش‌های خویش را برای سبز و خرمگردانی شهر بوستانی پنجکند روانه سازیم و باید پنجکند به یک منطقه سبز و خرم و آباد و زیبا تبدیل داده شود. گزارش عباس همراه‌زاده، شاهحسین صالحوف و خیام جورایف. نقش شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در سمت ترغیب غایه‌های وطندوستی و دعوت مردم به کارهای آبادانی و سازندگی سال تا سال بالا می رود. فعالیت شورای شهری حرکت وحدت ملی و احیای تاجیکستان مورد جنبست و نتیجه برداری قرار گرفت. متوجه باشید به گزارش دیگری برنامه.
در شهر پنجاکند مجلس جنبسته فعالیت شورای شهری حرکت جمعیتی وحدت ملی و احیای تاجیکستان در سال 2023 و نقشه وظیفه ها برای سال 2024 برگزار گردید. مجلس تحت رهبری رئیس شهر رئیس شورای حرکت جمعیتی وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجاکند عبدالخالق خالقزاده جریان گرفت. پیرامون جنبسته فعالیت شورا در سال 2023 معاون رئیس شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجاکند عباس همراهزاده به سخن برآمده حسابات او شنیده شد. اعضا و فعالان شورا سرمحرر روزنامه زرافشان لقمان قربان، رئیس شورای سابقه‌داران جنگ و مهنت ابوالقل رضایف، مسئول کار با پیرانسالان شورا بابا صالح زاده، نایب رکتور دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجاکند فاطمه سیروش زاده ضمن مذاکرات فعالیت شورای شهری را در سال 2023 قناعت بخش ارزیابی کردند. در خاتمه مجلس رئیس شهر رئیس شورای شهری حرکت وحدت ملی و احیای تاجیکستان عبدالخالق خالقزاده بار دیگر توجه حاضرین را به اجرای دستور و سفارش‌ها نشاندادهای پیام نوبتی پیشوای ملت جلب نموده وابسته به وسعت کارهای آبادانی سبز و خرمگردانی آموزش و ترغیب قانون‌ها بلند برداشتن معرفت حقوقی اهل جامعه گسترش فعالیت اعضا و فعالان شورا در سال 2024 نقشه و وظیفه‌ها را معین کرد. مجلس از روی همه مسئله های روزنامه قرارها را به تصویب رسانید. گزارش مرتبه رحمان و شاه حسین صالحیف و خیام جورایف. برنامه را ادامه می‌دهیم. ملاقات نوبتی وکیل مجلس وکیلان خلقی ولایت سوخت از حوزه انتخاباتی پنجاکند 23 رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده با انتخاب کنندگان برگزار گردید. ادامه این موضوع در گزارش همکاران ما. در تالار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 47 شهر پنجاکند ملاقات وکیل مجلس وکیلان خلقی ولایت از حوزه انتخاباتی پنجاکند 23 رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده با انتخاب کنندگان برگزار شد. در ملاقات مضمون و محتوای نقطه‌های اساسی پیام پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به حاضرین شرح داده از جمله گفته شد که با وجود افزای ناآرام سیاسی جهان سال 2023 برای مملکت ما باقرار بود و نقشه‌های تهیه نموده حکومت مملکت جهت غنی گرداندن بودجه کشور، اجرای هدف‌های استراتژی مملکت در سمت تامین امنیت آذوقه‌واری، انرژتیکی، از بنبست کمیونیکاسیونی برآوردن کشور، صنعتی‌کنی با سرعت، رشد ساحه‌های اجتماعی، بلند برداشتن سطح نیکو احوالی مردم با موفقیت به اجرا رسیده، آبروی نفوذ تاجیکستان چون دولت تشبثکار در عرصه بین‌المللی بالا رفت. همچنین با در نظر داشت تغییریابی اقلیم و با مقصد بهتر کردن وضع اکولوژی کشور اینچنین مهیا نمودن شرایط هرچه بهتر و مساعد زیست برای اهالی به حکومت مملکت کمیته حفظ محیط زیست و تمام ساختار و مقامات دولتی سپارش دادند که برنامه مشخص دولتی اوید به کبودیزارکنی کشور را برای دوره تا سال 2040 قبول و عملی نمایند. گرمشوی حرارت سیاره و عاقبت‌های منفی آن، کم آبی، خشکسالی پیاپی و دیگر آفت‌های طبیعی از جمله سردی به سابقه زمستان گذشته یعنی تا رفت بد شدن حالت محیط زیست انسانیت، علاوه بر این که باعث تا رفت وزنین شدن تامینات با مواد غذایی و آب با صفت نوشاکی در بسیار کشورها و منطقه‌های جهان گردیده ایستاده است. با پهنشوی بیماری‌های سرایتی و تا رفت استوار گرداندن مقاومت واسطه‌های دارویی موجوده بر ضد ویروس چنین بیماری‌ها مساعدت کرده ایستاده است. بنابر تغییریابی با سرعت وضع بازار جهانی آذوقه‌واری و بلند شدن منتظم نرخ محصولات غذایی دستور دادند که با بهتر کردن حالت ساحه کشاورزی، افزایش دادن استحصال محصولات آن، رشد مجموعه‌های اگروصنعتی و با همین راه تامین نمودن امنیت آذوقه‌واری کشور توجه اولین درجه ظاهر نماییم.
таъкид гардид ки амалисозии барнома ву нақшаҳои бунёди инфрасохтори сайёҳӣ, рушди ҳунарҳои мардумӣ, косибӣ аз ҷумла қолинбофӣ, атласу адрасбофӣ ва заргарӣ, инчунин касбу ҳунаромӯзии шаҳрвандони мамлакат, ташкилу назорати корҳои ободониву кабудизоркунӣ, тозаву озода нигоҳ доштани маҳалҳои аҳолинишин, ҳифзи табиат ва истифодаи самараноки заминҳои президентӣ ва наздиҳавлигӣ ба зиммаи ин гурӯҳи корӣ вогузор карда шавад, бо мақсади густариш бахшидани тармиму барқарорсозӣ ва ҳифзи ёдгориҳои таърихиву фарҳангӣ, инчунин рушди сайёҳӣ дар ин самт пешниҳод намуданд ки дар назди ҳукумати мамлакат сохтори алоҳида агентии ҳифзи мероси таърихиву фарҳангӣ таъсис дода шавад. ҳамчунин иброз карданд ки рушди илму маориф калиди пешрафти ҳамаи соҳаҳо ва омили муҳимтарини таъмин намудани ояндаи босуботи давлат ва фардои босаодати ҷомеа ба ҳисоб меравад. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар паёми навбатии худ дастоварду пешравиҳои дар зарфи солҳои охир ноилшудаи Тоҷикистонро мавриди таҳлил қарор доданд. зимнан дар охири суханронии худ аз мардуми кишвар ва ҳар яки мову шумо даъват карданд ки якҷо заҳмат кашем, табиати Тоҷикистони биҳиштосоямонро ба гулистон табдил диҳем, ободӣ ва тозагиву озодагиро аз ҳар хонаву кошона сар карда то деҳоти дурдасттарин вусъат бахшем, тамоми қаламрави ватанамонро хурраму сарсабз гардонем ва соҳиби фарҳангу тамаддуни бостонӣ будани худро ба ҷаҳониён собит намоем. бо итминон изҳор намуданд ки бо эҳсоси баланди ватандӯстӣ якҷо бо кору фаъолияти аҳлона ватани азизамонро хусусан то ҷашни бузурги миллӣ 35-солагии истиқлоли давлати ободу зебо месозем, давлати соҳиби истиқлоламонро пешрафта мегардонем ва эътибору обрӯи онро дар арсаи байналмилалӣ боз ҳам баланд мебардорем. зимни мулоқот ҳамчунин натиҷаҳои рушди иқтисодиву иҷтимоии шаҳр дар соли гузашта таҳлил гардида, вазифаҳое ки аз паёми пешвои муаззами миллат ба маҷлиси олӣ бармеоянд матраҳ карда шуд. дар фарҷоми мулоқот ба саволу дархост ва пешниҳодҳои интихобкунандагон раиси шаҳри Панҷакент посух дод. гузориши Сабрина Акрам ва Вашо Ҳусайн Солиҳов. идомаи барномаи иттилоотии пайғом. соҳибкорони шаҳри босонии Панҷакент дар бунёди иншооти гуногун саҳми калон доранд. бо иштироки раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода ошхонаи Шоҳрух пас аз таъмиру таҷҳизонидан ба фаъолият шурӯъ кард. дар шаҳри бостонии Панҷакент ҷиҳати сазовор истиқбол гирифтани ҷашни бузурги таърихии 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон бунёди иншооти гуногун бо вусъат идома дорад. дар ҳамин замина дар маркази шаҳри Панҷакент тарабхонаи Шоҳрух пас аз таъмири замонавӣ ба фаъолият оғоз намуд. дар маросими ифтитоҳи ин тарабхона раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ иштирок намуд. тарабхона бо харҷи 500 000 сомонӣ аз ҷониби соҳибкор Шоҳрух Қосимов сохта шуд ки бо ба фаъолият оғоз намудани иншооти мазкур 12 нафар бо ҷои кор таъмин гардиданд. тарабхона имкон дорад дар як вақт ба беш аз 100 нафар мизоҷон бо пешниҳоди 25 номгӯи хӯрок хизмат расонад. зимни боздид раиси шаҳри Панҷакент ба сифати корҳои анҷомшуда баҳои баланд дода, ба соҳибкор барои ин иқдоми нек ва фароҳам кардани ҷойҳои нави корӣ изҳори миннатдорӣ баён намуда қайд кард ки мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ҳамеша иқдомоти соҳибкоронро ҷиҳати ободу зебо намудани шаҳри бостонии Панҷакент дастгирӣ менамояд. ҳамчунин барои дар сатҳи баланд ба роҳ мондани хизматрасонӣ ба мизоҷон хоса сайёҳони дохилию хориҷӣ ба масъулин тавсияҳо дода шуд. гузориши Сабрина Акрам ва Вашо Ҳусайн Солиҳов. ҳайати роҳбарӣ ва ташкилотҳои ибтидоии кумиҷроияи ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент дар ҳашарҳои ободонӣ ва сабзу хӯрамгардонӣ фаъолона иштирок намуданд.
طبق نقشه چورابینی‌ها اوید به اجرای دستور سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان امامعلی رحمان در پیام نوبتیشان به مجلس عالی جهت گسترش کارهای آبادانی، تازگی و آزادگی، نهالشینانی و سبزکاری و نگهداری تازگی گرد و اطراف کارمندان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند با جلب اعضای فعال تشکیلات جمعیتی سازندگان وطن و کمیته تشکیلات‌های ابتدایی حزب زیر عنوان سهم من در شهر من به حشر برآمدند. در حشر کارمندان و فعالان حزب منطقه‌های گوناگون شهر را از هر گونه پرتوها و خزانبرگ‌ها تازه نموده گرد و اطراف درختان را نرم و ملایم نمودند. همزمان حزبیان شهر پنجکند با استفاده از هوای مناسب در برخی از منطقه‌های مذکور نهال‌های آرایشی و سایه‌افکن و ارچه‌های همیشه سبز شنانیده کوچه‌ها را از هر گونه پرتوها پاککاری کردند. مقصد از این گونه حشرهای عمومی و کارهای سازندگی و آبادانی پیروی به هدایت‌های رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان اوید به تازه و آزاده کردن منزل و کاشانه خود، کوچه و محله‌های زیست، آباد و زیبا و آزاده گرداندن کشور عزیزمان تاجیکستان میباشد. در اساس دستور هدایت‌های ضمن پیام به مجلس عالی جمهوری تاجیکستان ارائه کرده اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان امروز در تشکیلات‌های ابتدایی حزبی با ابتکار کمیته اجرایی حزب خلقی دموکراتی در شهر پنجکند شنبگی‌های دستجمعانه تشکیل و گذرانیده شدند و هدف اساسی از برگزاری شنبگی‌ها این توزیع آزاده نگاه داشتن شاهدها، منزل‌های استقامتی و کوچه و شاهراه‌ها میباشد و کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند تصمیم گرفته است که چنین شنبگی‌ها را در دوام سال باز هم وسعت بخشد. همزمان ما از همه شهروندان دعوت به عمل می‌آوریم که در مسئله توزیع آزاده نگاه داشتن کوچه و حولی و در خود توجه بیشتر ظاهر سازند. حزبیان شهر پنجکند عزم نمودند که این گونه حشرها را تا جشن 30 سالگی روز تأسیس‌یابی حزب خلقی دموکراتی تاجیکستان ادامه می‌دهند و بهر سزاوار استقبال نمودن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان زمینه مساعد فراهم آورده همین گونه برای پیشرفت و شکوفایی وطن عزیزمان فعالیت می‌برند. دلیر بازار، شاهحسین صالحov، شهر پنجکند. اخبار. کارمندان بخش فرهنگی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند فعالیت صحوی خویش را در سال 2023 جنببست نموده برای سال 2024 نقشه و وظیفه ها را معین نمودند. متوجه باشید به گزارش خبرنگاران ما. در طالوری مجلسگاهی کاخ فرهنگ شهری پنجکند جلسه جنببستی بخش فرهنگی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر برگزار گردید. در مجلس جنببستی سال 2023 معاون رئیس شهر پنجکند پروینه نقیبی و دیگران اشتراک داشتند. جلسه با سخنرانی پروینه نقیبی معاون رئیس شهر پنجکند آغاز گردید. روزنامه جلسه قبول گردیده از روی مسئله یکم حسابات سالانه بخش فرهنگ در سال 2023 شنیده شد. مدیر بخش فرهنگ امانقلوف خسرو برآمد کرده درباره حسابات سالانه بخش فرهنگ در سال 2023 و دستاوردهای ساحه فرهنگ در دوام سال 2023 فکر و اندیشه‌های خود را به طور مفصل به سهم اشتراکچیان مجلس رسانید. همزمان به همه راهبران مؤسسه‌های فرهنگی سپارش داده شد که آمادگی‌ها را به چاره‌بینی‌های فرهنگی درست به راه مانده آخر هر ماه از رفت اشتراک در چاره‌بینی‌های فرهنگی به مدیر بخش حسابات دهند. از طرف راهبران مؤسسه‌های فرهنگی خوانش‌های سیاسی و روزهای یگانه اخبار در وقتش گذرانیده شده آن نیز به مدیر بخش معلوماتنامه ارسال کرده شود. هیئت شورای بدیهی بخش فرهنگ وظیفه دار شدند که برنامه پیشنهاد نموده هنرمندان را مورد بررسی قرار داده در نتیجه آن به عنوان مدیر بخش معلوماتنامه ارسال نمایند. از روی مسئله دومی روزنامه نقش پیشوای ملت امامعلی رحمان در احیای فرهنگ در حوزه پیام پیشوای ملت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به مجلس عالی جمهوری تاجیکستان دیرکتور مکتب صنعتی بچگانه شهر پنجکند صمدوف شوکت سخن نمود.
از روی مسئله سیوم روزنامه حسابات فعالیت کتابخانه سیستمی مرکزانیده شده شهر پنجکند در دوره سال 2023 دیرکتور کتابخانه مرکزی شهر با مولای وزرینه سخن نموده. حسابات او نیز شنیده شد. در ادامه جلسه مذاکره حاضرین شنیده شده. در آخر باشد برای اجرای نقشه ها در سال 2024 به مسئولین سپارش های مشخص داده شد. گزارش مرتبه رحمان و شاحسین صالحوف و خیام جرایف. بینندگان عزیز، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر.